السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ مرچی شمئے واسطہ ما دوچانی یک نیو کلیکشن آرتا جو باز یونیک اور بیوٹیفل ایں۔ سو ویڈیو اینڈ تک لازمی بچاریں۔ اگر شما منی چینل ءِ توکا نیو ئے تو منی چینل ءَ سبسکرائب بکنے، لائک اور شیئر بکنے اور منا کمنٹ بکنے کہ شمارا منی ویڈیوز چون لگا۔ اے جو ٹک شمارا اسکرین ءِ سرا شو بوگا ایں، ون آف the latest دوچیں۔ اے جو پنک ءِ سرا جو دوچیں، ایشی ءَ ہر یکے زانتیں، جسک ءِ جلوہ، باز باز فیمس ایں۔ مرچاں ایشی پٹانا ڈفرنٹ طریقے چہ دوچنتیں۔ ایشی پٹانی وجہ چہ ایشی پرائس ڈبل ایں، ایز ویل ایز ایشی لک بھی باز خوبصورت ایں۔ پوریں سوٹ ءِ فوٹو شمارا شمئے اسکرین ءِ سرا شو بوگا بیتیں۔ اے دوچ ءِ نام بانک کریمہ ایں، اے یک ٹرینڈنگ دوچیں۔ مرچاں باز ٹرینڈ ءِ توکا ایں۔ مرچاں اے پٹ بھی کافی فیمس ایں۔ اے دوچ ءِ نام ءَ من نزانی، اگر شمئے چہ یکے ءَ را نام کیت تو لازمی منا کمنٹ سیکشن ءَ بگوشے کہ ایشی نام چی ایں۔ اے دوچ بھی باز خوبصورت ایں۔ نیکسٹ دوچ ءِ پکچر باز خوبصورت ایں، باز زیادہ ہی۔ اے بھی ون آف the latest دوچ ایں اور اورنج باز خوبصورت لگیت اے دوچا۔ ہر کسی فیس ءِ سرا باز سوٹ بیتیں۔ اے دوچ ءِ نام اسک گل ایں۔ لائٹ کلر گدانی سرا باز خوبصورت لگی مزنیں دوچ۔ مرچی کے واسطہ ہمیچو، نوں منا اجازت بدیے، دعائانی توکا یاد بکنے۔ اللہ حافظ، thank you for watching.